تشریف لاندے نے ثنا خان مصطفیٰ جناب محمد مقبول چشتی صاحب کے آئیں اور اپنے مختصر ٹائم میں حاضری مکمل کریں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اس کے بعد انشاءاللہ قبلہ علامہ صاحب کا خطاب ہوگا۔ جناب محمد مقبول چشتی صاحب، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، تمام باب درود پاک پڑھیے، کوئی آواز خاموش نہ رہے۔ سلام علیکا یا یا رسول اللہ، وسلم علیکا یا حبیب اللہ، ذوق شوق پڑھنا پڑی، صلی اللہ علیکا یا یا رسول اللہ، وسلم علیکا یا حبیب اللہ۔ چند شعر ذکر دے سنا کے اجازت چاہوں گا کیونکہ ٹائم تھوڑا ہے، میرے ساتھ مل کے پڑھنا ہے۔ آہا پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، اس کلمے وچ سرور کردا قلب حضور میاں، اے کلمہ رب دا نور میاں، پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اور کدی سونے کرام کما کدی سونے کرام کما جاوی، لگیاں بیلا دل با دامی، جدو مراں تے سونے آ جامی، جدو مراں تے سونے آ جامی، پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، کہہ دے سبحان اللہ۔ تے دیکھو کیڈا کرم کما چھڈیا، بے رنگیاں نوں رنگ لا چھڈیا، بے رنگیاں نوں رنگ لا چھڈیا، تے ساڈا ہی کو حج میر دا پیر سونا، او 90 لاکھ نوں کلمہ پڑھا چھڈیا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ
इल्लल्लाह।